بلوچی کلاسیکل شاعری ءِ دور ءُ باریگ۔ نبشتہ کار غفور شاد۔ دگنیا ءِ توامیں لبزانکی راجدپتر ءِ وڑا بلوچی لبزانک ءِ بندات ہم چہ شاعری ءَ بوتگ۔ اے بلوچی لبزانک ءِ وشتالی ءُ آئی ءِ پراہ ءُ شاہگانی ءِ شاہدی انت کہ آئی ءِ گورا گیدی شاعری ءِ یک مزنیں ءُ پرگنجیں مڈی است انت کہ آ دگنیا ءِ مزنیں ءُ دیمرئی کتگیں لبزانکانی گیدی شاعریانی ہمدروری ءَ ازمی تک ءُ پڑاں جوانی ءَ کت کنت انت کہ آئی ءِ تہا گیدی شاعری ءِ ہر وڑیں رنگ ءُ دروشم ہوار انت۔ بلے اگاں ما بلوچی شعری راجدپتر ءَ شری ءِ سرا چار ءُ تپاس ءُ پٹ ءُ پول بکنیں، گڑا مارا بلوچی کلاسیکل شاعری ءِ اولی باریگ چہ درستاں دیماتر ءُ پدر گندگا کیت۔ بلوچی کلاسیکل شاعری ءِ زبان ءُ بیان ازمی لوٹ ءُ گزرانی ہمراہی ءَ وتی باریگ ءِ بلوچ روایت، بلوچ راجدپتر، بلوچ دود ءُ ربیدگ، بلوچ چاگرد، بلوچ ءِ سیاسی زند، چاگردی زند ءُ معاشی زند ءِ نمائندگی ءُ جہگیری ءَ شریں وڑے ءَ کنت۔ بلوچی کلاسیکل شاعری کدی بندات بوتگ؟ آئی ءِ دور ءُ باریگ کجام انت؟ آئی ءِ اولی شعر یا اولی شاعر کئے ءُ کجام انت؟ اے رنگیں بازیں جستانی پسہ داں انگت مان گیشتگ انت۔ دنیگا داں ہچ پولکار ءُ لبزانت ءَ دلجمی ءَ بلوچی کوہنیں شاعری ءِ راجدپتر نہ پولتگ۔ بلوچی کوہنیں شاعری چوشکہ نبشتہی رنگے ءَ دست نہ کپتگ ءُ اے دور ءُ باریگ ءِ کلیں شاعری سینگ در سینگ سپر جنان ءَ داں مارا سر بوتگ انت۔ بلوچی کلاسیکل شاعری ءِ سرا اولی رندا پولکاری انگریزانی بلوچستان ءِ آہگ ءَ رند بندات بوتگ۔ اے درگت ءَ اولی کار انگریز قلمکار کیپٹن لیچ ءَ وتی کتاب اسکیچ آف بلوچی لینگویج ءِ تہا کتگ کہ آ 1840 عیسوی ءَ چاپ ءُ شنگ بوتگ۔ رند ءَ سر are Burton, T J mayor, are a Lewis ءُ ایندگہ انگریز قلمکاراں اے درگت ءَ ہم کم ءُ باز کار کتگ، بلے اے درگت ءَ جوانتریں کار کہ دیما اتکگ، آ واجہ ایم لانگ ورتھ ڈیمز ءِ کتاب پاپولر پوئٹری آف بلوچ انت کہ آئی ءِ تہا واجہ ڈیمز ءَ بلوچی کلاسیکل شاعری ءِ درستیں تک ءُ پہناتانی چار ءُ تپاس کنگ ءِ جوانیں جہدے چہ وتی نیمگا کتگ۔ واجہ ڈیمز وتی کتاب ءِ تہا بلوچی کلاسیکل شاعری ءِ دور ءُ باریگ ءِ بابت ءَ تران کنان ءَ گوشیت۔ The question of the age of these poems has already been touched on above, but deserves a fuller investigation. The nature of the language is one of the most important pieces of evidence, and this I have dealt with separately in the note which follows the text in volume 11. The result of this inquiry is that language of the heroic ballads and of two or three romantic ballads is distinctly of an older type than that of now prevailing in poetry. May old forms survive even to the present day, but it is not difficult to discriminate between the modern poems, which hold form, persist, and the really early poems, which I believe to date from the early part of the 16th century. ڈیمز وتی پٹ ءُ پول ءَ چہ شری ءَ دلجم ہم نہ انت۔ آ وت ہم مان اڑتگ کہ اے شعر کہ آئی ءَ دست کپتگ انت، اے شعر پہک ءَ چاکری دور ءِ شعر انت کہ اناں۔ ہو، البت آ وتی پٹ ءُ پول ءِ تہا یک گپے ءِ سرا تچک انت کہ بلوچی کلاسیکل شاعری ءِ بندات چہ 16می کرن ءِ اول سرا رند ءُ لاشار ءِ دور ءُ باریگ ءَ بوتگ۔ بلوچی کلاسیکل شاعری ءِ سرا بلوچی پولکارانی تہا اولی کار واجہ شیر محمد مری ئیگ انت۔ آ وتی کتاب بلوچی کوہنیں شاعری ءِ تہا بلوچی کوہنیں شاعری ءِ دور ءُ باریگ ءِ بابت ءَ چوش گوشیت۔ کوہنیں شاعری ءَ ژہ مئے مطلب ڈینگا کوہنیں نہ انت، بلکہ ما ایدا کوہنیں شاعری ءِ جڑ و مروشی ءَ ژہ گوشت کہ 500 سال پیشی شاعری ءَ گوشکوں، تہ ما کوہنیں شاعری ءَ ژہ ننگریں بیوگ را رائی کنوں۔ واجہ شیر محمد مری بلوچی شاعری ءِ دور و باریگ ءَ چہ کلاسیکل بلوچی شاعر میر چاکر ءِ ملوکیں گوارزت چہ بیبگر ءَ زوریت۔ ایشی ءِ مانا مراد اش انت کہ آ ہم چہ واجہ ڈیمز ءَ بلوچی کلاسیکل شاعری ءِ دور و باریگ ءَ رند و لاشار ءِ دور و باریگ لیکیت، پرچا کہ بیبگر ہم چاکری دور ءِ شاعری بوتگ۔ واجہ شیر محمد مری ءِ ہمراہی ءَ بلوچی کلاسیکل شاعری ءِ سرا بلوچ پولکارانی تہا واجہ محمد سردار خان بلوچ ءِ نام کیت۔ سردار خان بلوچی کلاسیکل شاعری ءِ دور و باریگ ءَ ہم چہ چاکری دور ءَ زوریت و بلکیں آ اے تک ءَ وتی گپانی تہا گیشتر دلجم ءَ گندگ کیت۔ The old poetry is the classical poetry operates in as free, learned jargon. It began, developed and ended during the Rind supremacy over Balochistan. The oldest poem of whom we have any remains belong to the 15th century, and beyond that we are still in dark. Balochi کلاسیکل شاعری ءِ دور و باریگ ءِ بندات ءَ چیزے پٹ و پول کار انچین ہم است انت کہ آ اے دور ءِ شاعری ءَ چہ چاکری دور و باریگ ءَ باز ساری ءِ شاعری لیک انت و سرپد بنت۔ اے تک ءَ میر گل خان نصیر وتی کتاب بلوچی رزمیہ شاعری ءِ تہا گوشیت۔ چم و ظاہرا بلوچی شاعری ءِ بندات میر چاکر رند و میر گوہرام لاشاری ءِ زمانگ بزاں 15می کرن عیسوی ءَ چہ بوتگ۔ یا چوش بوش کہ میر چاکر و میر گوہرام ءِ وت ماں وتی جنگ و جوڑاں بلوچانی دلاں شاعری ءِ جوزگ ودی کتگ و آہاں چہ انچیں جنگی و مہری لچہ گوشائینتگ کہ آہانی مٹ ماں بلوچی شاعری ءَ روچ ءِ مروچی پیداک نہ بوتگ۔ اے ہم راستیں ہبرے کہ ہما شاعری کہ ما یک کوہنیں یا کلاسیکل شاعری گوشیں، زیاتر ہما دور ءِ شاعری انت۔ وہدے میر چاکر و میر گوہرام و آہانی دگہ ہمسریں سرمچاراں شعر و شاعری ءِ مراگش برجاہ داشتگ انت، بلے زبان ءِ پربزی و توانائی، شعری لوٹ، کسملیکی و جوش ءِ بیان اے گپ ءِ پلہ مرزی ءَ کن انت کہ اے دور ءَ چہ کرناں پیش ہم بلوچی ءِ تہا شاعری ءِ بیان ءَ شاعری بوان ءَ پیداک انت۔ گڑا چوش چون بوت کنت کہ یک زبانے وتی زند ءِ گوگائی ءِ روچانی تہا بہ بیت، آ چوشیں جاندار و جوانیں شاعری یے کت بہ کنت کہ آئی عہد ءِ شاعری ءِ تہا گندگ بیت۔ میر گل خان بلوچی کلاسیکل شاعری ءِ زبان ءِ پراہ و شاہگانی، آئی ءِ تہا شعری ڈولداری، بیان و جوزگ ءَ گندیت۔ گڑا اے ماریت کہ اے شاعری ءِ بندات الما چہ چاکری دور ءَ چہ یک و دو کرن پیش بوتگ۔ بلوچی کلاسیکل شاعری ءِ بابت ءَ کم و گیش انچیں لیکہ ءِ منوک واجہ پروفیسر واحد بزدار انت۔ آ وتی کتاب قدیم بلوچی شاعری کا تنقیدی جائزہ ءِ تہا بلوچی کلاسیکل شاعری ءَ را چہ چاکری دور ءَ یک و دو کرن پیشتر ءِ شاعری ءَ گوشیت۔ یا کمی تچکتر گڑا آ بلوچی کلاسیکل شاعری ءِ بندات ءَ چہ 13می یا 14می کرن ءِ نیمگ ءَ اشارہ دنت۔ رندی دور ءِ شاعری وتی شاہگانی و مزنی و زبان و بیان ءِ حساب ءَ سکیں پہتئیں پگر و ہیال ءِ یک مزن شانیں شاعری ایت۔ اے باریگ ءِ شاعری ءَ دیما بکنیں، گڑا اے گپ پکا بیت کہ اے باریگ ءِ شاعری یک سکیں زوراوریں دودمانی میراثے ءِ پژدر ءَ چہ ودی بوتگ و ایشی ءِ پشت ءَ بلوچی شاعری ءِ یک مہکمیں روایت و ریچے کارگر انت۔ اگاں ناں، گڑا اے نہ بوتگیں ہبرے کہ یک شاعری یے وتی ودیگی ءِ بنداتی سالاں یا وتی بنداتی سپر ءِ چندے ساہتاں چوش پہ ارزانی و اشتاپی و شعری پگر و ہیال ءِ آزمان ءَ دست جنگ ءَ سوبین و بامراد بہ بیت۔ بلے اے ہم اجکہی و ابکہی ہبرے کہ بے شمار پٹ و پول ءَ چہ ابید ہم چاکری دور ءَ چہ پیش ءِ شاعری ءِ یک گونڈیں نمونگی ہم دست نہ کپتگ۔ چوناہا 13می و 14می کرن ءِ شاعری ءَ بلوچانی راجدپتر، لڈ و ریچ، آیانی بنکی منندجاہ و آیانی گوست ءِ ایندگہ کوائفانی ذکر الم ءَ دست کپیت۔ بلوچی شاعری ءِ 13می و 14می میلادی کرن ءَ چہ بنگیج بوگ ءِ منوک بازیں پولکار است انت۔ آہانی تہا باز ءِ لیکہ چوش انت کہ بلوچ چہ ڈاڈر و سبی ءِ آہگ ءَ چہ پیش ہما وہد ءَ کہ کیچ و بمپور ءَ جاہمنند بنت، ہمودا آ تہذیب و تمدن ءَ چہ زانوگر بنت و ہمے تہذیبی و تمدنی زانوگری ءِ وہدا آ شاعری ءِ بنگیج ءَ چہ ہما ہند و دمگاں کننت۔ رندا وہدے آ 200 کرن ءَ چہ پد سیبی و کچی ءَ کاینت، گڑا آیانی گورا اے رنگ ءِ شاعری باز توانا و ورنائیں دروشمے ءَ برجاہ بیت۔ روسی کلمکار پیکولین ءَ وتی کتاب بلوچ ءِ تہا نبشتہ کتگ کہ بلوچاں اولی رند ءَ 13می کرن میلادی ءَ ماں روکپتی بلوچستان ءَ کشت و کشاری زند ءِ جاورانی قبول کنگ بنا کتگ و اے ڈولا ہم بلوچانی سئے دگہ تمدنی بنجاہاناں ابید چہ سیبی و گاجان ءَ گیر آرگ بوتگ۔ بمپور، بمپوری دیہ گنجین ءَ کیچ، بزاں کیچی وشکاریں محفل ءَ نشتن، پنچگور، بزاں پنچین ءَ ہزار گنجین ءَ۔ اے ہبرانی مانا اش انت کہ ماں بمپور ءَ کیچ و مکران بلوچی شاعری ءَ چہ سیبی و گاجان ءِ دور ءَ دو سے پیڑی ساری تر ءَ بلوچانی یا بلوچی شاعری ءَ مزنیں دورے دیستگ۔ اے ہبر ءَ رند و لاشار ءِ دیمرئی کرتگیں شاعری ثابت کنت کہ آئی بنیات باز وہد دیما سکیں مہکمیں ڈولے ءَ بوتگ۔ بلوچی کلاسیکل شاعری ءِ بندات ءَ چہ 15می کرن ءَ یک و دو کرن پیش ءَ زورگ ءِ منوکیں پولکار باز انت کہ آ اے گپ ءِ سرا تپاک کننت کہ یک شاعری وتی بندات بوگ ءَ اینچو دیمرئی کت نہ کنت کہ آئی ءَ کلاسیکل شاعری ءِ نام دئیگ بہ بیت۔ آہانی لیکہ اش انت کہ اے شاعری وہدے 15می کرن ءَ کئیت و سر بیت، گڑا آئی ءِ تہا سک باز پراہ و شاہگانی، مزن مری و براہداری و ڈولداری کئیت انت۔ اے لیکہ ءَ را ڈاکٹر بدل خان وتی یک نبشتانکے ءِ تہا اے رنگ ءَ پدر کنت۔ The simple epic narrative poetry as a fine finished art are available only from the Rind and Lashar period, 15th century. We know for sure that by the 15th century poetry was developed as the choicest art and means of expression among the Baloch. Considering the language and technique of the 15th century poetry and the important role it played in everyday life of the Baloch, many Baloch writers are of the opinion that the art of poetry was practiced much earlier than that date. اشاں چہ ابید بازیں کلمکار است انت کہ گوشنت کہ بلوچی کلاسیکل شاعری ءِ بندات ہما وہدا بوتگ کہ ہما وہدا میر جلال خان گوں 40 بولک ءِ ہمراہی ءَ بلوچانی یک مزنیں لڈ و ریچے بندات کنت۔ میر جلال خان ءِ لڈ و ریچ ءِ سال 12می کرن میلادی گوشگ بیت۔ اے ردا بانک کارینا جہانی ءِ نبشتانکے کہ آئی ءِ تہا گوشیت، It is almost impossible to know when Balochi poetry started. Anwar Roman assumes that as early as about 11 AD, Baloch were composing folk songs, but of course there are no records left of this early poetry. اے لیکہ ءَ چہ ابید بلوچی کلاسیکل شاعری ءِ بندات ءِ باروا باز انچیں پولکار است انت کہ آ بلوچی کلاسیکل شاعری ءِ بندات ءَ چہ چاکری دور ءَ رندتر ءِ شاعری لیک انت۔ اے پولکارانی گوشگ انت کہ اے شاعری ءِ بندات چہ 15می کرن ءَ بوتگ، بلے چوش کہ اے شعر نبشتہ کنگ نہ بوتگ انت، پمیشکا اے شعر چہ وہد ءِ تمردیں دستاں نہ رکتگ انت و گار و بیگواہی ءِ زرا ایر بکتگ انت۔ اے لیکہ ءِ مستریں منوک بلوچی زبان ءِ نامی ئیں پولکار و لبزانت سید ظہور شاہ ہاشمی انت۔ آ وتی کتاب بلوچی زبان و ادب کی تاریخ ایک جائزہ ءَ نبشتہ کنت۔ اے راستیں ٹوکے کہ چاکر و گوہرام ءِ باریگ ءَ ہر جنگ یا مہم و واقعات یا بولکی جوانیانی بابت ءَ شعر گوشگ بوتگ۔ پمیشکا ما گندیں کہ چاکر و گوہرام یا آہانی دور و باریگ ءِ دگہ مردم یا بولکانی باروا نبشتگیں شعرانی مزنیں بہرے ءَ مردم چہ ہمے دور و باریگ ءَ زورنت۔ اے راستے کہ اے شعر گیشتر چاکری دور ءِ باروا گپ و ہبر کننت۔ یکے ایشانی کسمانکی دروشم ہمے ڈولا انت کہ گوشئے زاناں اے شعر ہما نوبتانی جند ءَ گوشگ بوتگ انت۔ بلے اے وا بلوچی شاعری ءِ یک شری یے کہ انگت ءَ اے وڑیں شعر نبشتہ بوہگ ءَ انت کہ آ کجام یک گوستگیں زمانگے ءِ گپ ءَ کنت۔ پمیشکا اے بوت کنت کہ اے لچہانی یک و دو شعر، بزاں اسٹانزا، ہما زمانگ ءِ شعرانی کپی چنڈی ئیں بہر بوت کناں، بلے اے شعرانی گیشتر و زیاتریں بہر بندات ءَ چہ گڈسرا رندی زمانگ ءِ گوشتگیں شعر انت۔ ہمے رنگ ءَ سید ظہور شاہ ہاشمی دیمترا ڈیمز ءُ ایندگہ ڈنی قلمکارانی یکجا کتگیں کلاسیکل شعرانی بابت ءَ وتی لیکہ ءَ اے رنگ ءَ درشان کنت کہ چوناہا من وت اے شعران ءَ 15می کرن ءِ سسا ساچ نہ مناں، بلے اگاں سک باز پشت ءَ برواں، گڑا من اشاں 17می کرن ءَ چہ پیش ءِ شعر منگ ءَ ہچ ڈول ءَ تیار نہ باں۔ البت اگاں اشانی تہا یکے ءُ کپے کسان ءُ مزنیں لچہے یا لہتے انچیں شعر کہ آ 15می یا 16می کرن ءِ باروا بہ بنت، آیانی ہستی ءَ بہ مناں، گڑا اے ہم مزنیں دلپراہی بیت۔ واجہ سید ظہور شاہ ہاشمی ءِ اے لیکہ ءِ کم ءُ باز نزیکیں لیکہ ءِ واجہ میر مٹھا خان مری ئیگ انت کہ آ ہم بلوچی کلاسیکل شاعری ءِ دست کپتگیں شعرانی 15می کرن ءِ بوگ ءِ سرا راست ءُ تچک نہ انت۔ آ ہم شکی انت کہ اے شعر کہ دست کپتگ انت، اے ہما دور ءِ جند ءِ شعر بوت کت نہ کن انت یا رندتر ءِ دور ءِ شاعرانی ساچشت انت۔ آ وتی یک نبشتانکے ءِ تہا وتی لیکہ ءَ اے رنگ ءَ پدر کنت کہ بلوچی ادب ءِ سری دور میر چاکر ءِ باری ءَ چہ شروع بیت۔ میر چاکر ءِ عہد ءَ را پیشی ئیں بلوچی ادب ءِ پیسرا داں اے وقت ءَ معلوم نہ۔ البت میر چاکر ءِ باری ایہو انت پائشا رندی ءُ بے کمیں باز حال ءُ پیسرا معلوم ایں کہ اسکا ٹیکے اولی ئیں ادب ارچی ایدم آرستا لکھت دیا دانا پیلو ایں۔ پرچی کہ بازیں شعرانی رلی ءَ ژہ معلوم بی کہ نیاما بازیں گال گار انت۔ کردی اے شعراں ما لکھ شاعری گال دیمی شاعرانی شعراں گوں ہوار بہ بیت۔ برز ءَ داتگیں کلیں نکان ءُ موادانی پٹ ءُ پول ءَ چہ پد گمان ہمیش بیت کہ بلوچی کلاسیکل شاعری ءِ اولی دور ءِ بنز ءِ رند ءُ لاشار ءِ دور ءُ باریگاں چہ بگندے 200 یا 300 سال ءَ چہ پیش 13می کرن ءَ ہما وہد ءَ بندات بیت، وہدے میر جلال خان گوں 41 بولک ءِ ہمراہی ءَ مکران ءَ کیت ءُ وتی حکومتی ءَ اڑ دنت۔ اے امن ءُ ایمنی ءِ زمانگے بیت، پمیشکا چشیں دور ءَ شعر ءُ لبزانکانی دیمروی راجدپتری حساب ءَ ہم گیشتر بوگ ءِ گمان است انت۔ البت، بلے اگاں شاعری ءِ اے تہر پولکاری ءِ تک ءَ چارگ بہ بیت، گڑا رند ءُ لاشار ءِ باریگ اے شاعری ءِ ورنائی ءِ دور انت۔ اے تہر ءَ وتی گیشتر دیمروی ہمے دور ءُ باریگاں کتگ ءُ دیمروی ءِ اے سپر داں 17می ءُ 18می کرن ءَ یکشل ءَ برجاہ انت۔ کتاب بلوچی کلاسیکل شاعری، پٹ ءُ پول ءُ نگد، گپور شاد۔ چاپ اگست 2014۔ شنگکار بلوچستان اکیڈمی، تربت۔ History maker Balochi.